السلام علیکم، میں ہوں سیف، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کریم ولاگر۔ اللہ کے فضل و کرم سے اڄ دی ولاگ اتھائیں کریندا پئے سٹارٹ۔ جنہاں حالی تک ساݙی چینل سبسکرائب نہیں کیتے، پلیز جلدی ساݙی چینل سبسکرائب کرو۔ ورا شروع کریندا پئے مزیدار ویڈیو۔ اڄ دوست آندے پئے نے، تہاکوں دوستاں نال ملاقات کریسوں۔ تساں ساݙے ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨا ہے۔ ویور دوست آئے ودے پھل چھوٹے سوہݨے سوہݨے۔ اساں سفر کریندا پیوں تریمو جھیل پارک دا۔ اساں ویندا پیوں تریمو والی سائیڈ تے اتھائیں چکر مارݨ واسطے دوست نال۔ تے باقی اے سارے دوست ہے۔ پھلو چا تے مری بلوچ ہے، پھلو دا بلوچستان والی سائیڈ تے اُݙاہوں کنوں ساݙے ملݨ واسطے آیا ودے۔ جی ہاں۔ رحمان ویندا پئے، اے گاݙی چلیندا پئے، میں سنگتی نال سفر کریندا پیاں۔ فورٹ منرو ودوں، انجوائے کریندا پیوں، چساں چیندا پیوں۔ زبردست موسم ہے، ماحول زبردست ہے۔ تے فورٹ منرو جیرھے ویور کوں آوݨا ہے تے ساݙے نال کانٹیکٹ کرو، آؤ فورٹ منرو چساں چاؤ، موسم دا انجوائے کرو۔ تے ہݨ انشاءاللہ 14 اگست دی نزدیک ہے، 14 اگست زبردست اتھاں پروگرام تھیندا ہے، مزہ ہے، مزہ ہے 14 اگست تے۔ باقی ایہو حال وال ہے۔ اے اڳوں جیڑھا کار ویندا پئے، میران اے رحمان ویندا۔ ویور سنگتی دوست ہے ودے بلوچستان کوہلو کنوں، انہیں نال ساݙا ملاقات تھی ڳئے۔ تے گاݙی دا کجھ مسئلہ ݙسیندے پئے نی دوست، جیڑھے تہاݙے گاݙی دا ٹائر ذرا ودھ گھٹ تھیا پئے نی، گاݙی دا ٹائراں چیکنگ کریندا پیوں۔ تے اے دوست جیڑھا ہے، اے کوہلو وچ آیا پئے۔ اے سردار قبیلے نال تعلق رکھیندے۔ ٻیا جیڑھا دوست ہے، اے میݙے نال ودے۔ اے کوہلو نادرا آفس وچ کم کریندا پئے۔ اے سامݨے اے دوست۔